السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، تنعاد أمس تنقويا نعاقو بيبو نبارة صحابي ربا تمانو مياجي غلابي شوتارة كورو جنوغو نسيات كو چيمين با جنوغو سوما دغار كو عمل دكو چيمين با Tamanamiyajiga ari sahabi go amaychi re Tiyan nousha ga amyayre Allahya zikir lo ne Tiyan nousha ha Amyayre Allah zikir lo ne ba Nalong da re ga le Allahya zikir go lo ne Nousha ga ni biro le Allahya zikir go lo ne Toayin laayin thayin thayin ne Amyayre di nousha ha Allahya zikir te ma shi ni ya me سيار كيني هذا مفتي تقي صاحب دامت بركاته من عالية سيار كيني قال دي حديث كو بيو بيرنا بعمشي لين سوين چنو كميرو گو تكو تيم بيا لورين ري فجا نماز فاپيرو شين عمل تونگو لو بار نيزي فجا نماز فاپيرو شين عمل تونگو لو بار تكو گارو قرآن يا تلاوت نادینے قرآن میں پھلا یا بو سراغو مشیز یا بو چنو بھلو قرآن پھا نہیں دلے تپارا بے نہیں نہیں آدھا پارا بے نہیں نہیں لیبوں ڈبوں بے نہیں نہیں ترکو بے نہیں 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 دیں چنو انہیں امیاں مسو قرآن چنو میں تلاوت کو لو بھا دنجار چیسے رکھیں نیگا بامیشی لے سوئی منا جدی مقبول حضرت تھانوی رحمت اللہ علیہ رکھیں نیگا تمانو میں چیتا ہوں گے رہے دعا رہے آلوں گو سورا رہے مناجد مقبول سورا نامے نے ساؤں گو ٹھوٹھا رہے ایری ماں دعا باؤں نیا جوشی رہے دبا سا پائنے رہے گو پائنا رہے سیا جی گا امیشی رہے ایری مناجد مقبول گو نی دیں دبائیں نی دیں تمنزل پھا پا تدیار چنی نے سیا جی گا با امیشی لے سوئن تون تزبی تتیا کلمہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم دی کلمہ روگو تیا درو شریف کا تیا استغفار کا تیا شرکنی گا دی عمل تونگو گو پیارے فجر نماز پھپیں نیزیں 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 چنو یہ معمولات ہے ما نیزیں چنو لو دے عمل دینے ما قرآن تلاوت شیعہ میں مناجد مقبول پھائیہ میں نو تون تزوی تتیہ کلمہ تیہ استغفار تیہ درو شریف تیہ دی تون تزوی گولے نیدی میں پیام کوئی سی پا سیار کنی گا ممیہ دبے ربانے گو دی امیں تونگو گو پیارے ارو دینے جمعانے پھدے درو شریف پھپا اللہم صلی وسلم وبارک علی سیدنا محمدن نبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم دي درو شريف کو اقول جماني نعمة پھلائی با اری دائمیں جماني نعمة سورة وصفات کو لے پھمیں سورة دکان کو لے پھمیں سورة جمعہ کو لے پھمیں نو سورة اعلا سبح اسم ربک الاعلی کو لے پھمیں نو سورہ کہف کو لے پھمیں سورہ کہف اساسو پچھیں آپ ہی نور دکو گو اللہ چیمی نومو میں اسا کن آیت نے اسو کن آیت کو پھمیں سوئیں دجالی فتنہ ریگانی اللہ ہاتھیں دے نومو میں نو جمعہ نماز پھا پینو شہیں قل تومو قل تومو کو کن چین دی پھلائی با قل تومو کو کھنے چین دی پھلائی چین آفی دبا تالوں یوتی چالا میں بھی بلاری گانی اللہ تے دینو مولی میں نو جمعہ نماز پھا پیلو شی اثر نماز پھا پیلو شی جمعہ نے اثر نماز پھا پیلو شی بھمی تھائنی دینی آگانی مٹھا گئیں اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیم دی درو شریف کو چھے شسے پھا میں نپاو شسے گناری گو اللہ معاف لو دو مولے میں جمعانی اپا سن لو لو اچھن دوگا درو شریف تتھاؤں پڑھ لی تھا گو تھا میں تو مکوئے لوں گے
သူ့ကိုအလံချင်းမြင်မဲ့ဂျန်နက်ကိုဒုနီယာမှာပဲသူမြင်ရလိမ့်မယ်ဒီနေ့ကျွန်တော်တို့စာတကီယာကျောင်းရဲ့ကျောင်းဆရာကြီးအဟောင်းကျွန်တော်တို့ရဲ့ဆရာကြီးဟာရှင်ဘော်ဒီဆပ်ရဲ့မိတ်ဆွေဆရာဟာဘီယူဆပ်ဆပ်အလ္လာဟ်မေခံသွားတယ်နောက်လည်းဒီနေ့ဘူရူဘူရူလေးအလ္လာဟ်မေခံသွားတယ်အလ္လာဟ်အားလုံးကိုမဂ်ဖရတ်ချင်းမြင်တော်မူပါသည်ဂျန်နတ်မှာမြင်ပါတဲ့အဆင့်တန်းကိုအလ္လာဟ်ချီးမြှင့်တော်မူပါသည်ဟာဖီယူဆုဆပ်ကဆဒကီယာကျောင်းရဲ့ကျောင်းဆရာအဟောင်းကြီးဖြစ်တဲ့အသက်ကလည်း80နီးပါးရှိနေပါပြီသူ့ရဲ့ဇင်ဒဂီတစ်ခုလုံးလဲဟာဖစ်ပြရင်နဲ့ကုရ်အာန်ရဲ့ခစ်မတ်ထဲမှာပဲကုန်ခဲ့တဲ့အလ္လာဟ်ဆရာတော်မတွေအားလုံးကိုမဂ်ဖရတ်ချီးမြှင့်တော်မူပါသည်ဂျန်နတ်မှာမြင်ပါတဲ့အဆင့်တန်းကိုချီးမြှင့်တော်မူပါသည်မေဆွေများကွယ်လွန်သွားတဲ့သူတွေအတွက်ဣစာလေးစွာပို့ဖို့အလဲသောကုလဝလာ၃ညဖတ်ပြီးတော့ဣစာလေးစွာပို့ဖို့အတွက်ကိုလည်းတိုက်တွန်းလိုပါတယ်ဝါအခရဒါဝါနာအန်အလ်ဟမ်ဒူလ illah ရဗ်အာလမီဝဆလာမူအလัยကွမ်ဝရဟမတ်လာဟီဝဘာရကာတူ